بندے تے کرم کرݨا، تیری شان ہے مولا۔ یہاں پہ کافی لوگ آ رہے ہیں، ان سے اجازت لے کے، ہمارے ڈھول ماسٹر، ان سے اجازت لے کے، سر میں عطائی سا ہوں۔ اللہ کوئی ساوی ڈگریاں۔ بس پئی اے ڈگری، ساݙے راݨا دی نگریاں، ساݙے صاحب دی نگریاں۔ سہرے پائی ٻیٹھے۔ سر، میں بھائی فنکار ہوں، گلوکار نہیں ہوں۔ سب رنگ ہوں گے انشاءاللہ۔ آپ کا تعاون چاہیے۔ سہرے پائی ٻیٹھے، جیݙا خوش قسمت ہے۔ سارے رکھے ویلے